ערבית הביבית שדעת סטאסי תנזים דעת העמלי קר דבר הזה דע אלמי קר דבר הזה שטאסי דעת דוניה תפתח נזר גורי שפדי כסקי הילאי دا اوی چې څنګه تاسو درڅدا کې علم حاصلوي دا ورته د دنیا علم په خپل مغزو کې جمع کوي. حضرت شیخ الهند رحمه الله دا د دارالعلوم دیوبند اول طالب دی. دارالعلوم دیوبند سن 1867 کې جوړ شو. سن 1857 کے دا انگریز اور دا علماء فرمان دا تور جنگ دا شاملی کو میدان کی چکل مسلمانان تا شکست ملا ہوئی انگریز عام کچھ ملا ملاوی دا قتل او تاریخ لکھتے کی چی دا ہندوستان پا خواب روان دی دا شپیتو و زرو نزیاد علماء کرام دا قتل دا مسلمانانو حال داو چیو کلی کی با مسلمان وفات شو نو جنازے کون کے قسم بیا بے دا مڑے ازان سر واپستو پور بل کلی تا بیور جدل تا یو ملاد نو کدیشی جوان دیوی یو دو تالیبان و یا مرایان و یا حافظان و چی ال تا بلاد دا غبا نو کدنیا بیا بے دا مڑے پکڑو کردو سب دونوں پیدا پیچھے جنازہ رہتا ہوا اور دیر پڑی بغیر دے جنازے پر دے وہ جگہ پڑی چھے دے جنازے کو ان کے اکس پر دو داگے نا پس حضرت مولانا قاسم نانوتوی رحمت اللہ علیہ حضرت مولانا گنگوہی صاحب رحمہ اللہ دے مشورات و فیصلہ ہو کہ چھو اس کو مم دے توری جنگ دے تو اور اس کو مم بیا دا سرنا دا دے قوم نو نحال دے بچو یو ذل بیا تربیت اور اگے دا پرے دا دارون دیوبند بنیاد بسن 1867 کے دا دیوبند چھوں گا دوئی دا مذہب نگا دا فرقہ نگا دا دے اکلی ملے دا بریویان چھو دوئی دا دے اکلی ملے دیما قدر من دو عزت من پتہ مدرسے کے دا اول طالب خدا یو اتفاق تھے چھے دی طالب نم ہم محمود او دا دی چھے کم اول استاذ پا دی مدرسہ کے آگے ہم ہم ملا محمود او دا تا سے چھے دا چاہ پنم بزم دور کرے دا ظلم ہم محمود نوار اللہ ما قدر دماغی عزت من در محمود الحسن پا دیخ دیوبند پا مدرسی کی دیخ پر استازنا دا کتاب علم مناسل دا دین علم مناسل او دا دین دشمن ہون او پیدا او دا دنیا پا حالات با دے ہم نظار چی دا روس سکردار دے دا برطانیہ سکردار دے دا دی خوری او دا دی علاقی نور خلق کو ستری کے کار دے دا آغی نا پس چکلا دے ملا شو عالم شو او عملی میدان در آگے یعنی دے جمعیت طلبان جمعیت علماء در آگے بیا یہ حالی زنی شو بیا بے پر دارلوم کے درس رکھو او دا خپل سوچو دا فکر خلقی ہو پیدا دا حضرت شیخ الہند رحمت اللہ علیہ دا یوی صدی صدی ندا دا سوچ و فکر دا یوی صدی دا پارا دا دا مستقبل پینزس و کالا مکی سوچ کو دا سی انسان دا بدن مختصر خودی ما ایزت مند علماء لیکن چی دا دا سر خارکو دماغ قدر مند و عزت مند و دیس رہی جی کم
تو امت مسلمہ در پار کم منصوبہ بنی دا ہندوستان دا ہندوانو تا کا قیادت میسر شوے دے اہم دا شرط ہندوان دے نن پا دنیا کی چھ چمر تحریکات تا اور چمر سوچ و فکر دا دین دشمنانو خلاف پا دنیا پا کم کونے کی کار کی گی دا اگر رب تو تعلق پا دا حضر شاہ کو رہتا تحریک خلافت دا تحریک رشت خدمات دا تحریک آزادی دا چھے ہر یو تحریک کو دے کدی تبلیغی جمع حضر مولانا الیاس رحمت اللہ علیہ دا حضر شاہ کو رہتا کہ خانقاہ کی زمان بزرگان اللہ اللہ کے دا حضر شاہ کو رہتا